عزيزان گرامي، نماز پنج نمازون فرض آهن، جيڪي هر مسلمان کي الله جو حڪم آ ۽ مڃڻو آ. ديس ۾ هجو يا پرديس ۾ هجو، صحتمند هجو يا بيمار هجو، هر حال ۾ نماز پڙهڻي آ. مردن کي به پڙهڻي آ ته عورتن کي به پڙهڻي آ. البت عورت هيڻي ذات آ، ان سان الله تعاليٰ جل شانه ڪافي مهربانيون ڪيون آهن. جيڪي عذر وارا ڏهاڙا آهن، عورت جي ناپاڪائي وارا ڏهاڙا آهن، انهن ۾ الله تبارڪ و تعاليٰ ان کي نماز معاف ڪري ڇڏي آهي. روزا نه رکندي پر اهي روزا قضا ڪري رکندي ۽ نماز نه ان ٽيم ۾ ناپاڪائي واري عالم ۾ پڙهندي نه وري ان جي قضا ئي ڪندي، بلڪل معافي اٿس. پر جڏهن پاڪ هجي ته عورت جي مٿان به نماز ائين ئي فرض آ جيئن مردن جي مٿان نماز فرض آ. فجر جي نماز فرض آهي، ٻه رڪعتون نماز فرض ۽ ٻيپاري جي نماز چار رڪعتون فرض، ٽيپاري جي نماز چار رڪعتون فرض، سج لٿي جي نماز ٽي رڪعتون فرض، سوماڻي جي نماز چار رڪعتون فرض. اهي ڪل گهڻيون ٿي ويون؟ پڪ نه اٿو ڇا؟ اهي 17 رڪعتون رات ۽ ڏينهن ۾ الله تعاليٰ مؤمنن جي مٿان فرض ڪيون. پر ان کان علاوه. منهنجي آقا، منهنجي لڄپال نبي، منهنجي اکين جي ٿڌاڻ، منهنجي سيني جي سرور، مديني واري تاجدار فرمايو ته ان کان علاوه، ان 17 رڪعتن کان علاوه، جيڪو 12 رڪعتون ٻي نماز رات ڏينهن ۾ ملائي پڙهي، 12 رڪعتون، ته انهي جي لاء الله تبارڪ و تعالي جل شانه جنت ۾ ماڙي ٺاهيندو. بهشت جي ماڙي کپي نه کپي؟ حديث آ صحيح مسلم جي اندر ۽ حديث جي روايت ڪرڻ واري راويه ام المومنين بي بي ام حبيبه بنت ابو سفيان رضي الله تعالي عنها مصطفيٰ ڪريم جي گهر واري آ ۽ حضرت سيدنا ابو سفيان رضي الله تعالي عنه جي نياڻي آ ۽ حضرت سيدنا امير معاويه رضي الله تعالي عنه جي ڀيڻ آ. ۽ قرآن ۾ رب فرمايو آ ته النبي اوليٰ بالمؤمنين من انفسهم نبي مؤمنن کي انهن جي جانين کان وڌيڪ ويجهو آ. وازواجه امهاتهم نبي جون گهر واريون مؤمنن جون امڙيون مائرون آهن. نبي جون گهر واريون مؤمنن جون ڇا آهن؟ نبي جون گهر واريون مؤمنن جون مائرون آهن ۽ ماء جي ڀاء کي سنڌي ۾ ڇا چوندا آهيو؟ پڪ نه اٿو ڇا؟ يا ته اڄ توهان سمجهو نه ٿا يا ننڊ پيا آهيو يا ڳالهه نه ٿي منهنجي سمجهه ۾ اچي توهان کي. سمجهو ٿا ته. حضرت بي بي ام حبيبه مصطفيٰ ڪريم جي ڪنوار آ، محبوب جي گهر واري آ ۽ ساري دنيا جي مؤمنن جي ماء آ ته ان جو ڀاء مؤمنن جو ڇا ٿيندو؟ مامو. ان رشتي جي ڪري حضرت سيدنا امير معاويه رضي الله تعالٰي عنه چوندو هو ته مان سڄي دنيا جي مؤمنن جو مامو آهيان. خير اها هڪڙي ضمني ڳالهه اچي وئي ته ڪجهه ماڻهو اهڙا آهن جيڪي سيدنا امير معاويه رضي الله تعالٰي عنه جي باري ۾ ناشائسته لفظ ڳالهائن ٿا، انهن کي سوچڻ کپي ته ڪنهن جي باري ۾ ڳالهايو ٿا جيڪو مصطفيٰ ڪريم جو سالو آ. سالو ٿيو نه؟ گهر واري جو ڀاء ڇا چئبو سنڌي ۾؟ ۽ مومنن جو مامو آ. ان پاڪ گهراڻي جي جڏهن ڳالهه اچي، اگر توهان کي ڪا ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته به زبانون بند ڪيو، ناشائسته لفظ نه ڳالهائيندا ڪيو. اها اما سانئڻ سيده ام حبيبه روايت ڪري ٿي، قالت سمعت رسول الله صلي الله عليه وسلم يقول، اما سانئڻ فرمائي ٿي ته مون پاڻ ٻڌو دلبر محمد ڪريم جي زبان پاڪ منجهان. حبيبن جو حڪم مون پاڻ ٻڌو. پاڻ فرمايو.